أول حاجة الحمد لله على التأهل هذا والترشح. الأولاد كلهم كانوا يعرفوا أهمية المباراة، تدخل التاريخ من أوسع الأبواب. كنا مركزين على المباراة هذه، نسينا المباراة الأولى. دخلنا المباراة بتحفظ بداية المباراة، الحمد لله الماتش والمباراة مشت كيف ما حبينا احنا. وتو نفكروا في النهائي، مش حيكون سهل، بس إن شاء الله بدعم الجماهير لنا في المباراة الأولى اللي تكون على أرضنا، إن شاء الله ندوز من المباراة الأولى للكأس إن شاء الله. احنا نلعب على 4 بطولات وسفر كثير ومباريات قريبة من بعض، هلبة كل 4 5 أيام نلعب مباراة. وفي لاعبين كيف ما تعرف يمشي المنتخب حتى ما كانش الراحة بكل، بس الحمد لله إن شاء الله التوفيق من عند الله. وكان كثير من اللعابة يكون تدوير بين الفريق، والحمد لله كل يؤدي بحال بعض. يعني النهائي كاين شيء كثير، فربما يعني 15 سنه الفريق ما تاهلش لهذا الفينال هذا، فيعني كانت فرحه كبيره، اللاعبين يعني فرحانين، كل شيء فرحان. فنتمنى ان شاء الله تكمل ان شاء الله في المباراه الاخيره ان شاء الله. النديه والقتاليه هي اول حاجه، فكتعرفوا يعني الكره الافريقيه كتعتمد على النديه بشكل كبير. فيعني خدينا ربحنا الديول ديالنا في الشوط الاول، فربما هذا هو اللي خلى عطانا الفوز. جا بيرسونيلمون جي دي سانت مافما انورم parce que je dirais que ça c'est ma deuxième finale depuis que j'ai commencé à jouer ma carrière professionnelle. Une fois j'ai raté la finale contre Vita Club en 2014 et pour moi, et 4 ans après, je joue encore la finale de cette compétition. Et par rapport à ces matchs, c'était déjà un match important pour nous parce qu'on savait bien que le match retour allait pas être facile. Parce que les gens disaient que comme on avait gagné au match aller et le match retour allait être facile, on va gagner 3, 4, 5. Mais vous avez vu que c'est vraiment des matchs différents. Parce qu'au match aller, c'était les milieux qui avaient dominé. Mais aujourd'hui, c'est le contraire. Ils nous ont joué à un contre un milieu de terrain. Ils ne nous ont pas vraiment beaucoup permis d'exploiter beaucoup de ballons. Mais il fallait être trop sage et jouer avec la sécurité, appliquer ce que le coach nous a donné à l'hôtel. Mais le plus important est fait. Une finale, ça se joue pas, ça se gagne. Pour nous, on considérait déjà cette match c'est comme une finale. Guimaraes.